حضور عليه الصلوة والسلام فرمائن ٿا، الله ڪريم هڪ فرشتو پيدا ڪيو آ، انهي فرشتي جي منهنجا دوستو اڌ جسم برف جو ٺهيل آ، اڌ باهه جو ٺهيل آ. باهه ۽ منهنجا دوستو برف ڪڏهن به ٺهي سگهن ٿا. برف کڻي باهه جي مٿان رکي ته ڳري ويندي منهنجا دوستو، پر اهو فرشتو، اهو ملائڪ عرض ڪندو آ، منهنجا مالڪ مولا! منهنجا خالق اڪبر جي مون کي تو اڌ باهه مان اڌ برف وانگر ٺاهيو آ، يا الله پنهنجن ٻانهن ۾ به اها الفت ۽ محبت پيدا ڪر. اسان منهنجا دوست مسلمان مسلمان جو ڀاء آ، انما المؤمنون اخوة، مسلمان مؤمن مؤمن جو ڀاء آ منهنجا دوستو، ايمان واري جو ڀاء آ منهنجا دوستو. پر منهنجا دوستو اسان جي جي مٿان ايذاء ڏينداسين ته ياد رکڻ کپي حضرت منهنجا دوستو ابو مسعود رضي الله تعالٰي عنه پنهنجي غلام کي رشتي واري به ڳالهه دوست آ منهنجا دوست حديث عرض ڪنداسين مختصر ٽائيم آ پر منهنجا دوست عرض اهو پيو ڪري پنهنجي مٽن مائٽن کي حق جو جي توهان جا پاڙيسري مسلمان ڀاء تڪليف ۾ آهن اڄڪلهه منهنجا دوست اسان جا ڀائر مسلمانن جي مٿان اهو حملو ڪيو ٿو وڃي ايذاء ڏنو ٿو وڃي اهو منهنجا دوست اسان جي مٿان تڪليف آ. اسان کي به ٻئي ملڪ جي مسلمانن جي باري ۾ سوچڻ کپي ته انهن جي مٿان فلسطين جي مٿان ڇو حملا ٿي رهيا آهن اهي مسلمان ڇو ذبح ٿي رهيا آهن انهن جي مٿان ڇو تڪليفون آهن سو حضرت ابو مسعود رضي الله تعالٰي عنه وٽ غلام هو، غلام کي مارڻ جي لاء، هٿ هلائڻ جي لاء، وچن ٻوٽ هلائڻ جي لاء جڏهن وڌو ته پويان آواز ٻڌائين، ابا مسعود! پوء تي وراڻو ڪيائين، جي اسان ڏسندا آهيون ڪو سڏ ڪندو آ، پوء مون کي سڏ ڪري ساهي ته مان پوئتي نهاريندس ته حضرت ابو مسعود رضي الله تعالٰي عنه جڏهن هٿ ورائڻ جي ڪوشش ڪئي ته پويان آواز ابا مسعود! پوئتي نهاريائين ته مديني جو تاجدار، سهڻو آقا، سهڻو محبوب صلّي الله عليه واٰله وسلّم بيٺا هجن. حضور پويان بيٺا هجن، اي ابا مسعود! انهي هيڻي جي مٿان تون اڄ حملو ڪري رهيو هئين، ايذاء ڏئي رهيو هئين، چنبوڪ هلائي رهيو هئين، لٺ هلائي رهيو هئين، پر الله توکان وڌيڪ قدرت رکندڙ آهي. تون انهي هيڻي جي مٿان ايذاء ٿو ڏين، هٿ ٿو کڻين، لٺ ٿو هلائين، چنبوڪ ٿو هلائين، پر اهو خالق ڪائنات توکان ڪروڙين دفعا طاقت رکندڙ آ، جي اهو نه چاهيندو تون هٿ نه لائي سگهندين انهي کي، پر الله توکي ان جي مٿان نگهبان ڪرڻ خبردار مٿان انهي کي تڪليف نه ڏي. اسان غصي ۾ ڳالهائيندا آهيون نه ڪاوڙ ۾ ڪنهن کي، سو منهنجا دوست اهو ملائڪ اهو فرشتو عرض ڪندو منهنجا مالڪ مولا جڏهن منهنجي جسم جان کي اڌ برف باهه مان ٺاهيو ته ايڏي محبت پيدا ڪئي اٿئي پنهنجن بندن ۾ به ايڏي محبت ڪر. اهو منهنجا دوست جيڪي الله جي رضا.